السلام عليكم ومرحبا بكم. اليوم غادي نوجد واحد الطابله الضياف غادي يجيوني ضياف سوربريز. Je vais commencer par une torsade au chocolat. غادي نبدي بلا torsade بالشوكولا. غادي نحتاج دو بات فايتي تاع الورقات فايتي. غادي نحتاج بيضه. غادي نحتاج شويه الليم على حساب الريحه د البيض باش ما تبقاش ريحه د البيض ولا شوكولا. J'aurai besoin d'un jaune d'œuf, un peu de citron que je vais presser sur l'œuf parce que pour l'odeur, et du Nutella, toute simple et très bonne. Voilà, j'ai étalé mon chocolat sur ma première pâte feuilletée. هاني درت الشوكولا على لاباط فايتي الاولى. درك غادي نوضع فوق منها الجوجه. Je vais remettre la deuxième pâte sur la première. Et voilà, j'ai découpé. Je l'ai découpé. Maintenant je vais la tourner. هاني قطعتها درك غادي نلويها ومن بعد نوري لكم. Alors la deuxième préparation, le deuxième mise en bouche, j'aurai besoin de 250 g de petit beurre mixé comme ça, haché. C'est des petits beurres comme ça que j'ai mixé. J'aurai besoin de 50 g de beurre et des moules comme ça. Voilà, il n'y a pas grand chose pour la pâte. غادي نحتاج هذه الجوجه وصفه الجوجه. غادي نحتاج 250 غرام نتاع بيتي بير. هاد لي بسكوت كم سا هكا بيتي بير. 50 غرام تاع الزبده باش نخلط هاد البسكوي. هادو باش غادي ندير فيهم الكاطو ديالي باش غادي ندير فيها. ها هما مي تارتليت طابو. غادي ندير لهم هاد لا كريم باتيسير. نعمرهم هاد لا كريم باتيسير اللي سبق لي كنت درتها لكم في واحد الوصفه مع لي فروي، الوصفه جوجه. كنت درت لكم واحد لا فيديو مي كنتش كنهضر فيها، كتبت غير لا غوسيت. ها هو كريم سيترون، فيها كريم باتيسير وفيها عصير الحامض. هما voici mes tartelettes, ils sont cuites. Je vais mettre dedans ma crème pâtissière aromatisée avec un jus de citron. الوصفه الثالثه ديالي غادي ندير واحد لو فلان في الكويسات كيجي زوين ويجي عاطي المنظر. Pour ma troisième recette, je vais faire flan dans les verrines, dans les verres. Moi j'ai des verres comme ça, mais vous faites ce que vous voulez dans les verres que vous voulez. J'aurai besoin d'un demi-litre de lait. Madeleine, les gâteaux que vous avez à la maison, que je coupe comme ça. Des petits beurres pour la crème. Un yaourt à la vanille. Il y a un sachet d'Alsa flan. Et pour mixer, et ma casserole. غادي نحتاج كاس تاع الحليب. غادي نحتاج مادلين اللي عندكم في الدار، واخا مفتت ولا معليش ما كاين مشكل، انا قطعته هكا. غادي نحتاج لي بسكوي على حساب لا كريم. غادي نحتاج الياغورت، هذا الاخر دانون ولا المهم اللي عندكم، دانون السوس ولا نتاع لا فاني هكا قريعه صغيره، ووحده نتاع الفلا ونتاع الخلاط نتاع الكهرباء ديالي. غادي نبدا. La casserole, j'ai mis mon flan, mon sachet de flan avec le demi-litre de lait et je remue doucement jusqu'à obtenir une crème, jusqu'à l'ébullition. انا درتو في كاسرونه ديالي، نسيتو هاد الحليب مع هذاك الساشي نتاع لو فلان، وغنبقى نحرك حتى غادي يسخن لي هذا الشيء ومن بعد نوريكم. Voilà, j'ai terminé ma crème. J'ai rajouté 2 cuillères de sucre. هنا ساليت لا كريم ديالي، كتجي هكا عقده كتجي زوينه.
زدت لها 2 مغرقات نتاع السكر، لحقاش هذه مسوسه ماشي ما فيها السكر. هذا لو فلان دركي غادي نديرها في الخلاط الكهرباء ديالي هكا. راني درت سمحوا لي، راني درت هاد الياغورت افون هنا داخل، وغادي نزيد عليه هاد لا كريم. J'ai terminé ma crème. Maintenant je vais la mettre je vais la mettre pour la mixer dans le robot. J'ai mis d'abord mon yaourt dans le mixeur. Là dedans j'ai mis 2 cuillères à sucre parce que le flan il est pas sucré. J'ai mis 2 cuillères. Là je vais le mettre dans mon mixeur, tout verser comme ça. Et rajouter mes petits beurres. وما نزيد هاد لي بتي بيغ هنايا هكا، ومن بعد غادي نديرهم نخلطهم ونوريكم الطريقه النهائيه. Après je vais vous montrer la finale. Quand j'aurai terminé je vais vous montrer la الوصفه الرابعه. غادي نحتاج la 4e recette. J'aurai besoin du thon à la tomate, oignon que j'ai fait revenir à la poêle, un peu d'huile d'olive, d'un bol, fromage râpé, 2 œufs, de la crème fraîche et un peu de sel, les moules et de la pâte brisée. J'ai pas pu la faire aujourd'hui, mais la prochaine fois je vous le ferai. غادي نحتاج لهاد الوصفه الرابعه، غادي نحتاج الطون نتاع مطيشه، غادي نحتاج شويه البصله اللي شحرتها، شويه زيت العود، غادي نحتاج لهادي باش نضرب فيها البيض ولا كريم، غادي نحتاج شويه فرماج غابي، 2 بيضات، لا كريم فريش والملحه. لا كريم فريش غادي نحتاج 2 معالق، ولا بات بريزي. لا بات بريزي ما درتهاش مازالنيش الوقت. On va commencer. Je vais casser mes 2 œufs dans mon bol. Je vais rajouter 4 grosses cuillères de crème fraîche, un pincé de sel. غادي نحتاج لهاد لو بول ديالي، غادي نهرس فيه هاد 2 البيضات، غادي ندير 4 المعالق هكا نتاع لا كريم فريش، غادي ندير واحد البانسي نتاع الملح، ومن بعد نوريكم ان شاء الله. Voilà, j'ai découpé ma pâte. Avec ça, je fais des petits voilà. Maintenant انا قطعت لاباط ديالي ودرتها هنايا. غادي ندير شويه الثوم. Je vais mettre un peu de thon comme ça, un peu d'oignon comme ça. Je vais prendre un peu de ma crème, pas beaucoup, hop, bien la remplir comme ça. انايا درت شويه الطون ودرت شويه البصله ولا كريم ديالي ودرت فوق منها الفرماج هكا. غادي نستمر هكا، غادي ندير شويه الطون هكا، شويه البصله، شويه نتاع لا كريم ديالي هكا، شويه نتاع لا كوريير تاع الفرماج غابي. غادي نستمر هكا ونوريكم الطريقه النهائيه.
Je vais terminer comme ça et après je vais les fournir entre 180 et 200 degrés entre 10 et 15 minutes. صافي من نساليهم غادي نديرهم في الفران، غادي ندير الحراره ما بين 180 حتى 200 درجه، غادي نخليهم ما بين 10 دقائق حتى ل 15 دقيقه ونوريكم شكل. Voilà ma table, j'ai terminé, j'ai fini. Mes petites quiches au thon, ils sont là. Ils sont très très jolis et très très bons. C'est rapide, ça prend pas beaucoup de temps. Mes verrines, ils sont là à la crème et à la madeleine. Ma tressillade, elle est là. Au chocolat, elle est très bonne. Et mes tartelettes au citron et au petit beurre. Ils sont là, je les ai finis. En 2 heures, j'ai pu préparer 3 goûters. Tout ce que j'avais à la maison, je l'ai utilisé. هنا ساليت الكوتي ديالي، كنستنى في الضياف ديالي يجيو. هما لي كيش ديالي كيجيو صغيورين زوينين. هما لي فيغين ديالي بلو فلان ومادلين. لا تريساد ها هي فين بالشوكولا، ساهله ما كتطلبش الوقت بزاف. ولي تارتولات و سيترون ها هما فين هذاك الكاطو نتاع لو بتي بور ها هما. الطابله ديالي واجده، كنستنى في ضيافي يجيو. بصحتكم وراحتكم، نتمنى من الله يكون عجبكم هذا الشيء.